تمامیں شہر ء اگولاں اے دل گواہی دئے، منا دریگ شمشتا کہ تو درائی دئے۔ ہر کسی پرسیت بگو بیگاہ زیبائی نئیں، کسی دستانی زردی منی چماں شتا۔ تئی لگوری ترا فیض نامدار نکاں، تئی دلیری ترا جنتی کمان سرا۔ تژن بہتام و کچلیں شگان سرا، من زندگی ببا داتگ زبان سرا۔ باز باز منت واریں۔ واجہ تاب میں گوں گونڈی ہم گوشگ لوٹاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شرپمندیں دیوان، انچوش کہ شما سہی و سرپدے کہ مئے ہمک ماہی دیوان ہمک ماہ 1 تاریخ ء برجاہ دارگ باں و مروچی ہم جیوز وتی اے ربیت ء ہمے رنگ ء مرچی ہم آرگ و شمئے دیما ایر کنگ ء ایں۔ انچوش کہ شما سہی و سرپدے کہ مئے ہمک ماہ دیوان دو بار تہا بی و مروچی ہم مئے اے دیوان دو بار تہا ایں، اولی ردانکی و دومی شہری۔ شرپمندیں دیوان، ما وتی اولی بار بزاں کہ ردانکی ایں، ایشی ء یکے جی ایم آزات و دومی نبشتہ کار، رجانکار، آزمانکار رفیق زاہد ایں۔ نی ما رئیں وتی مہمان ء نیما کہ مئے مروچیگیں مہمان ایں و مئے پاگ واجہ ایں۔ مئے مروچیگیں پاگ واجہ جیوز ء یک مزنیں عہدے ء سرا ایں۔ آ مئے عہدہ ء ما شموشکار بیتگاں۔ و ما دعوت دیاں واجہ عارف نورا کہ مروچیگیں مئے دیوان ء پاگ واجہ۔ مئے اولی بار کہ ردانکی بار ایں، اشی ء واسطہ ما اولی مردماں توار پر جنگا ہاں۔ جی ایم آزاد ایں کہ آ بیت وتی آزمانک ء دیوان ء ندر بکاں۔ واجہ جی ایم آزاد۔ آزمانک ء نام سے عکس۔ اے دو کوٹی و یک کنوری و دو پلک ء کمپانے۔ ایشی ء تہا بس من و منی مرد گوں وتی دوئیں لاڑکیں جنکاں جہمنندیں۔ منی مستریں جنک ء نام زیبا انت و کسترین ء سائرہ۔ زیبا ء عمر 7 سال انت و سائرہ ء 3 سال انت۔ منی مرد ناودائی و چہ من 2 سال ء کستر انت۔ زیبا ء لنٹ و دنتان پتیگ انت و سائرہ ء لنٹ، دنتان و چم پورا منی آں۔ بس پونزے کہ چاریں آئی ترانگ ء کپیں۔ مقبول چہ من 7 سال ء مستریں۔ رنگ و دانگ ء پورا مئے میتگ ء بچکانی ٹیلگ و سیشان بوتہ۔ میتگ ء گیشتریں جنک ادوک بوتگاں کہ مقبول گوما گپے بجاں۔ مقبول ء دل ء ہر جاگہ بکشتیں و آئی اشارہ ء بکتیں، دیم ء پسو ہمیش بوتگ ات کہ من و ہمائیں ترا دیستہ گنوک بوتگوں، بلے من گوشتہ ترا مچ انت، تو پکا منا نزورئے۔ بلے مقبول ء وابانی بانور یکیں من بوتگوں و منی زلفانی ساہگ ء پہ وت پناہے زانتہ۔ اے مرد ء منا زیارت ء سرا دیستگ ات و پہ منی ہاترا وتی لوٹانی بوجیگ چہ زرا کشتگ ات و سیاہ ڈن ء سرگردان ات تاں منی ڈک ء سر بوتگ ات۔ مقبول ء را نیکراہ ء سانکلاں داشتگ ات یا منی مستران ء پہ من وشتریں زند و شہرے ء بانک بوگ ء واہگ ات، بلے منی سور گوں عرفان ء بوت کہ تیاب دپی شہر ء ناہدائے و ہمینچو کٹیت کہ من وتی اے کمپان ء تہا وتی ہمک تما و واہگ ء پورا بوگ ء گندگ ء اوں کہ من آہانی واب آ میتگ ء گوں مقبول ء دیستگ ات۔ نوں منی سور ء را 9 سال انت۔ اے نوہیں سالاں مقبول ء را آئی ایدگہ دوستداروکاں چہ منی مارگ ء تہتالاں رکینتگ یا منا عرفان ء گیشیں مہر و شہر ء تیز رواجیں وہد ء انچو گوں وت ء ہمگام کتگ ات کہ مقبول ءِ ساہگ دور پش کپتگ ات۔ بلے مرچی مقبول ءَ را مہر ءِ باساں راہ پیشداراں کتگ ات، داں آ مروچی گوں برزیں پونز ءُ مہر سرریچیں چماں منی در ءِ دپ ءَ سر بوتگ ات۔ 9 سال ءَ پد زی مقبول ءَ پون کتگ ات ءُ گوشتگ ات کہ من لہتے روچ ءِ واستہ تئی شہر ءَ اتکگوں۔ من ءَ تئی ہمک وہد ءِ زند ءُ جاورانی ہال باتن ءَ انت ءُ من زاناں تو باندا سہب ءِ بیلا ایوک بئے۔ بس زیبا ءُ ساحرہ باں تئی کرا، من پہ 2 منٹ ءِ واستہ کایاں۔ من گوشت کہ ما ہچبر اے گپ ءَ نہ لوٹیں کہ عرفان بزانت کہ من آئی پشت ءَ گوں تو دچار کپتگوں۔ عرفان ادا نہ اے وہد ءَ ءُ دگہ کس من ءَ نزانت، ایوک ءَ چکاں۔ زیبا ءَ وت وڑے کن ئے آ کمرہ ءَ یا ساحرہ ءِ ساڑی بوگ نہ بوگ تپاوتے نہ داری۔ اگاں تئی واہگ نہ انت، ہم من ءَ صبر انت۔ بے ارادہی منی دپ ءَ در اتکگ کہ تئی ودار انت۔ نوں آئی روگ ءَ را 10 منٹ انت ءُ روگ ءَ پد گوشے منی درائیں اندام آئی لنٹانی شیرکنی ءَ مارگ ءَ انت ءُ عرفان ءِ عکس منی چمانی دیم ءَ بچکندگ ءَ انت۔ من جیڑگ ءَ آں کہ من مقبول ءَ را پرچہ نہ گوشت کہ تنینگت 2 منٹ ءُ 20 سیکنڈ پش کپتگ، وتی لنٹاں چہ منی گردن ءَ دور مکن کہ من ترا ہالے دیاں۔ ساحرہ ءِ پونز پورا تئی شیپگیں پونز انت۔ اے دمان ءَ من گیٹ ءِ نیمگ ءَ چارگ ءَ آں، سئے عکس آں۔ اے دمان ءَ من گیٹ ءِ نیمگ ءَ چارگ ءَ آں، سئے عکس آں۔ اولی عکس ءِ تہا مقبول ءَ را منی دست دست ءَ انت ءُ لنٹ منی گردن ءِ سرا ایر انت ءُ منی چم نز انت۔ دومی عکس ءِ تہا مقبول نوکی منی دست یلہ داتگ، گام ءَ پدی ءَ جنگ ءَ انت ءُ گوں مہر درنزیں نگاہے من ءَ چارگ ءَ انت۔ ءُ سیمی عکس ءِ تہا منی دیم پدی ءَ انت ءُ عرفان یک کرا اوشتاتگ، چم ئے من ءَ سک داتگ انت ءُ بچکندگ ءَ انت۔ منتوار آں۔ ہمے دیمتر ءَ کہ رداکی بہر ءِ تہا ہوار ایں، یک انچیں نامے کہ آ واجہ یک شاعرے، رجانکارے، آزمانکارے، ءُ شمئے گوں چاپاں واجہ چندن ساچ۔ منتواراں۔ اے لہتیں یاد آں، 2017 ءَ نبشتہ کتگ اتاں۔ ہمیشاں واناں۔ من دیرے نہ ونتگاں۔ من نزاناں چون ءُ چون نہ، بلے مرچی پدا ہما یاداں دوبارہ واناں۔ زند ہر جاہ ءَ بہ بی تہنا بے۔ کسانی ءَ مردم ءَ چونیں چونیں لوٹ ءُ واہگ باں۔ وہدے مردم کہ مزن بی وتی کسانی ءِ لوٹ ءُ واہگانی سرا جیڑی، گڑا بس یک ملوریں بچکندے لنٹانی سرا تالان بی۔ کسانی ءَ مدام دل ءَ لوٹتگ کہ پس بچاریناں، بلے اے واہگ ہچبر سرجم نہ بوت۔ مردم زندگی ءِ سفر ءَ ہمینچو دیما روان کاں، زندگی ءِ جیڑہ گیش بوان باں۔ ما میتگ ءَ اتیں، مئے میتگ ءَ چنچو کارست اتاں، نہ زاناں نوں باریں چون قبرستان ءَ کجام قبرانی میار آں۔ زندگی ءِ سفر ہمیش انت، روگ است ءُ آیگ نیست۔ اگاں کسے کئیت گڑا بس یک نامے زوریت ءُ کئیت، نامانی تہا ہچ نیست۔ میتگ ءَ محمد حسن ات، گوشئے زاناں چو یونانی فلاسفرانی وڑا ات۔ اے اگاں یونان ءَ بوتیں گڑا سقراط ات یا افلاطون اکیڈمی ءِ چوکیدار بوتگ ات۔ مدام پیشے کوار ءَ اتنت ءُ چیلک ریسان ات۔ کوڑد ءِ گیشتریں لوگانی چیلک ہمے مرد ءَ رستگ اتنت۔ مردماں گوشتگ ات کہ محمد حسن گنوکے، ابدال ءُ ریپتگے۔ بلے محمد حسن ءَ کسی گپ کہ مار نہ کرتگ اتاں۔ ورنایاں محمد حسن سک دوست ات، پمشکا ورنایاں آئی نام سید محمد حسن کتگ ات۔ میتگ ءَ ملکانی نیمگ ءَ یک زیارتے است ات، برے برے مردماں اودا شتگ ات ءُ حیرات کتگ ات۔ یک روچے مردم رونت تاں زیارت کسے ءَ مان داشتگ ءُ زیارت ءِ کلیڑ ہم برتگ ئے۔ مردماں پدا پد دیستنت تاں محمد حسن ءِ پد اتاں کہ زیارت ءَ مان داشتگ ءُ شتہ۔ یک روچے من محمد حسن جست کت، تو زیارت پرچا مان داشتہ؟ ماما حسن ءَ پسہ دا کہ زیارت تو روچے نہ بوتا۔ ماما حسن ءَ پسہ دات کہ زیارت تو روچے نہ بوتا۔ من شش ہپت قول کتا، بلے منی یک قولے ہم نہ زرتگے۔ چوشیں زیارت ءَ بایدیں مردم بسوچاں۔ پدا من جست کت کہ تئی قول چی بوتا؟ پسہ ءَ دات کہ من زیارت ءَ را گوشتا، ہما مردم منا دوستیں، آئی پت و مات منا وتی زامات بکناں، گڑا تئی سرا گوکے کشان و ہیرات کناں۔ بلے اے زیارت ءَ منی قول گوش نہ داشتا۔ آ جنک ءِ پت و مات ءَ دگہ مردمے وتی زامات کتا، گڑا منی چماں آس داتگ و من زیارت مان داشتا۔ محمد حسن ءِ زیارت ءِ مان دئیگ ءَ پد، پدا آ زیارت ءِ نیمگ ءَ کس نہ شت۔ محمد حسن یک ولی ات۔ آ گرماگ ءَ کوہ ءِ سرا وپتگ ات، شپ ءَ تاں دیر ءَ محمد حسن ءِ صدا و چوگانانی توار گوشاں کپتگ اتاں۔ ہدا بزان کہ آئی ءَ چی گوشتگ ات، بلے مارا ہمینچو یاد انت کہ محمد حسن لبجان ات، زمستان بوتگ ات یا گرماگ۔ محمد حسن ءِ توار آیان ات۔ گرماگ ءَ ماہکانی ئیں شپاں محمد حسن ءِ توار گوں چنچو درد ءَ بندوک ات۔ آئی ءَ مدام وتی درد شپ ءَ ہمے صدا و چوگانانی دروشم ءَ درشان کتگ اتاں۔ آ زمانگ ءَ ما نہ زانتگ کہ دوستانی جتائی ءِ درد چنچو گران انت۔ اناگہ ءَ یک روچے دردانی ناروکیں مساپر کہ میتگ ءَ آ سید محمد ءِ نام ءَ مشہور ات، زہر گپت و بے تواری ءَ وتی ہرد بست انت و پہ دائمی سپر ءَ رہادگ بوت۔ اودا کہ ہر کسے روت، پدا آیگ ءِ نام ءَ نہ زانت۔ محمد حسن وا بدتر کہ بے مہری ءِ مجانی مساپرے ات۔ نوں کہ میتگ ءَ برے برے پہ یک شپے ءَ رواں، تہ اودا نہ محمد حسن پش کپتگ، نہ کسے ہست کہ صدا و چوگانے بجنت۔ چاریں نیمگ ءَ، چاریں آتراپ ءَ ابیتکی و اے ابیتکی پہ زور پیدا کتگیں ابیتکی یے۔ نوں میتگ ءِ رنگ و دروشم بدل بوتگاں۔ دلگوشی شر انت کہ محمد حسن ہما زمانگ ءَ شت کہ آ زمانگ ءَ موسم نوکی سند و بند ءَ ات۔ نوں کج انت؟ بس یک ترسناکیں دنزے رستگ و دگہ ہچ۔ کوڑیج ءَ دگہ بازیں کارست ہم است اتاں، بلے آ کارستاں وتی کسہ بے تواری ءَ گوں وت برتاں۔ مئے لوگانی دیم ءَ کوہیں، روزرد ءِ وہد ءَ کوہ ءِ سرا نندگ و لوگانی نیمگ ءَ چارگ ءِ کجام مزہ انت؟ آ گونڈواں کہ کوڑیج ءِ چاہ ءِ آپ ءَ بوتگ انت و دیم پہ لوگاں روگایاں، سوت جناناں، دردانی جپے بیگاہاں، تو کہ درکپے بیگاہاں۔ ہمدا چم یک پیریں مردے ءَ کپاں کہ آ وتی لوگ ءِ دپ ءَ تہتے ءِ سرا نشتگ و زندگی ءِ گڈی روچاں گوازینگ ءَ انت۔ آئی ءِ بچ نشہیاں، چرس، تریاک و دگہ وڑ وڑیں نشہانی آماچاں۔ اے پیرمرد نوں ناامیتی ءِ زر ءَ بکان انت۔ آئی ءِ دیم ءَ نواسگ لیب آیاں، بلے پیرمرد تکانسر انت، پرچا کہ آ زانت بچ نشہی انت، اے نواسگانی باندات تہار انت۔ پمشکا آئی ءِ چم ارس بنت، آ پدا وتی ارساں ایر بارت و نواسگے توار کنت، آئی ءَ نازینی۔ بلے پیرمرد زانت کہ اے نازینک ادارکی انت و زند نازینکانی ہمراہی ءَ دائم سپر نہ کنت۔ باندات ءِ سیاہیں شپ اے گونڈواں نہ گندگی انت۔ زندگیں پتے ءِ چورہیں چک اے مزن بہ باں چے جیڑاں؟ شاں چار کتاب ءِ وانگ نصیب ءَ بیت کہ نہ بیت۔ پیرمرد جیڑگ جیڑگ ءَ واب کپیت۔ اناگہ ءَ نواسگے کئے، پیر ابا، نان ءَ شام کن و پدا بوپس۔ بلے پیرمرد ءِ دل نان ءَ نئیت۔ نواسگ ءَ گوشی، ناناں بر، اگاں کوپے چاہ ہست گڑا پہ من کوپے چاہ بیار گوں۔ نواسگ ناناں زوریت و رو، پدا چاہ ءِ آرگ ءَ بے ہال بیت۔ پیرمرد واب کپیت، بلے آ نوں واب نہ گندیت، پرچا کہ آئی ءِ وابانی سرا زمانگ ءَ بے مانائی ءِ سیاہیں چادر پتاتگ انت و ہما قبرستان ءَ کل کتگ انت کہ اودا محمد حسن کل انت۔ من چہ کوہ ءَ پاد کایاں، دیم پہ لوگ ءَ رہادگ باں، بلے منی تہنائی منا توار جنت و گوشی، اے پیرمرد ءِ نواسگاں برانڈہ ءَ سر کن، پرچا کہ سند و بند ءِ موسم ءَ ودی بوتگیں چک پٹگ ءَ دیر نہ کناں۔ پدا من باں جیڑگانی در بیت و برانڈہ ءِ شوہاز۔ اناگہ ءَ یک روچے توارے گوشاں کپیت، تہ ہما پیرمرد ءِ توار انت کہ سرگوشی کنگ ءَ انت۔ منی نواسگاں برانڈہ ءَ سر کن۔ من شتاں۔ اے کوڑیں امروزاں من ہچ وشی نہ دیت۔ زند بس درد و مجانی تہا گوست۔ بلے من لوٹاں کہ منی نواسگاں سارتیں ساہگے نصیب بہ بیت۔ اناگہ ءَ توار گار بیت۔ من گنداں، ہئو، من آں کہ یک قبرستانے ءِ سرا اوشتاتگ و پاتیا وانگایاں و قبر ءِ شکا نبشتہ انت، زند ہر جاہ بہ بیت، تہنا بیت۔ انچو من چہ واب ءَ جہ سراں، کجیں کوڑیج، کجیں محمد حسن، کج انت ہما پیریں مرد کہ آئی ءَ وتی نواسگانی گم انت؟ منی چم کوٹی ءِ دیما جتگیں عکسا کپاں۔ عکس ءِ تہا بس یک گراگے بالیں، بلے کوارک کوارک نہ کن۔ منتوار۔ واجہ رفیق زاہد ہم دست مند کہ آ بہ وتی بارہ ءَ۔ واجہ رفیق زاہد صاحب۔ رجانک آزمانک، افغانی آزمانک کہ آئی ءَ است من ترینتا گوانک کتا، آزمانکار زرین انزر، اردو ءَ رجانک کتا طاہر آفریدی ءَ۔ یا افغانستان ءِ حالتاں سرا اشی آزمانک نوشتہ کتا، منا دوست بیتا، من رجانک کتا۔ شہر ءَ روکیں بس ءِ تہا سک مچکائی ءَ، ہر ہما بس اوشتجاہ ءَ کہ بس اوشتاتگ ات، اودا ودار کنوکیں مردماں پہ جماز بئیگ ءَ درک بستگ ات و ہر یکے ہمے کوشست ءَ کہ وڑے نہ وڑے داں بس ءِ دروازگ ءَ سر بہ بی و بس ءِ ہما لونجانیں آسن ءَ بگپت۔ آ اوشتجاہ ءَ من ہم وتی توامیں تاگت کارمرز کت و مساپراں تیلانک دیان داں دروازگ ءِ دپ ءَ سر بوتاں و پہ وتا جاگہے وش کت۔ ہمودا کہ منا یوک پہ اوشتگ ءَ وتی پادانی ایر کنگ ءَ جاگہے رست۔ ہمودا کش ماں کشی سیٹانی سرا یک پیرمردے و آئی ءِ کشا 8، 9 سالی گونڈیں بچکے نندوک ات۔ آ بس ءِ تہا بازیں کماش و نادراہیں مساپر سوار ات، بلے گونڈیں بچک ناں پہ کماشاں پاد ات و ناں آئی ءَ پہ نادراہی ءَ وتی سیٹ یل دات۔ من بچک ءِ اے رنگیں بے ادبی ءِ گندگ ءَ چہ پگر کت، اے بچک سکیں بے ادب و بدتمیزیں بچکے۔ آ بچک ءِ چارگ ءَ گوں من شری ءَ مارت کہ ایندگہ مساپر ہم آ بچک ءَ زار زار ءَ چارگ ءَ انت و وت ماں وت اے بچک ءِ بے ادبی ءِ باروا سک سک و ہلوت ہم کنگ ءَ انت۔ آ بچک ءَ کوان و درتگ و لیگاریں گد گورا ات۔ آئی ءِ کوپگ ءَ یک لیگاریں چادر ءِ نام ءَ گدی چنڈے ایر ات۔ آئی ءَ آزمان رنگیں واسکوٹے گورا ات، بلے آئی ءِ گدانی رنگ چہ واسکوٹ ءَ جتا زردیں رنگ اتنت۔ آئی ءَ کلاہے سرا ات و انگت ہما اولی داب ءَ نشتگ ات۔ من پدا پگر کت، گوشے بچک ءَ کسی ءَ ہچ وڑا پہ مستریناں ادب و عزت سوج نہ داتگ۔ آئی ءِ مات و پتا انچو ہم سرپد نہ کتگ کہ کستر پادا پہ مستر و کماشیں مردماں جاگہ یل دیگی انت۔ ہما کماشیں مرد ءَ گوں دگہ دو سئے مردم ہما بچک ءِ باروا گپ ءَ اتنت۔ آ کماش و انچو آہاں روک روک ءَ چارگ ءَ ات، وہدے گوشے بچک ءَ وتی گوش کر کتگ اتنت۔ وہدے کلینڈر پہ کرے گرگ ءَ آئی ءِ گورا اتک و چرائی ءَ باڑا لوٹتی، گڑا بچک بے ترک و توار ات، گوشے آ چہ دگری ءَ باڑا لوٹگ ءَ ات۔ گوشے آ چہ دگری ءَ باڑا لوٹگ ءَ ات۔ پدا کلینڈر ءَ آئی ءِ کوپگ ءَ دست ایر کت و گوں زوراں گوشتی، بچا گوں تو گپایاں، باڑہاں نہ دے تنا۔ اے رندی ہما بچک ءَ وتی چم چست کتاں، آئی ءَ را چارت و میزان میزان ءَ گوشت، منی گورا زر نیست۔ گڑا کلینڈر ءَ گوں زار ءَ کوکار کت، چی گوشے، زر گون نیست؟ تو انچو نشتے گوشے بس تئی پتیگ انت۔ تو گوشے کہ تئی گورا زر ہم نیست و انگت تو نشتگ ئے۔ بچک نی کمے ترسگ ءَ لگت و چماناں جہلی کت و گوشگ ءَ لگت، ہدائی سرے من دروگ نہ بنداں، منی گورا زر نیست۔ ہما ساعت ءَ کلینڈر ءَ آئی ءِ بردست گپت و آئی ءَ پاد کنگ ءَ لگے۔ وہدے کہ زر گون نیست، گڑا سیٹ ءَ چیا نشتگ ئے؟ پادا گم بی۔ و وہدے آ بچک پاد آیگ ءَ لگت، گڑا توامیں مردماں دیست کہ آئی ءِ چپی دست چہ بردست ءَ گڈگ بوتگ ات و اسپیتیں پٹی ءَ پتاتگ ات کہ آئی ءِ سربر ءَ ہون ءِ داگ ہم درا بوتگ اتنت۔ بس ءِ توامیں مساپر آئی ءِ گڈتگیں دست و اسپیتیں پٹی ءِ گندگ ءَ گوں افسوس ورگ ءَ لگتنت و من کہ جاور دیستنت، گڑا من کلینڈر ءَ گوں ترندی ءَ ہکل کت۔ تو زان نہ گندے بیچارہ کجام جاورانی آماچ انت؟ پدا بس ءَ جمازیں توامیں مردم منی ہمراہداری کت و کلینڈر ءَ ہکل ہوکل کنگ ءَ لگتنت و آئی ءَ ہم پشل پشلی ءَ بچک پدا سیٹ ءَ نادینت۔ وہدے کہ آ بچک ءِ کشی سیٹ ہالیگ بوت، گڑا من آئی ءِ سرا نشتاں و نیم چمی ءَ بچک ءَ چارگ ءَ لگتاں۔ آ بچک ءِ دیم چو الدار ءَ زرد ترتگ ءَ، انچوش گوشے چہ آئی ءِ گداں ہم گیشتر زرد ات۔ آئی ءِ کوشست ات کہ وتی ہما گڈتگیں دست ءَ چہ مردماں چیر بہ دنت، بلے من شری ءَ و نی چہ نزیک ءَ آئی ءَ چارگ ءَ اتاں۔ ہما ساعت ءَ منا ہمے سما بوت، گوشے آئی ءِ ہما دست ءَ درتکگیں ہون ءِ رنگ ہم زرد انت۔ نی بس ءِ توامیں مردم پہ آئی ءَ اپسوزی اتاں۔ من داں ساعتکے آئی ءَ را چارت، پدا گوں آئی ءَ آ گڈتگیں دست ءِ باروا جست کنگ ءَ لگتاں، بلے آئی ءَ ہچ پسو نہ دات۔ من پگر کت، بلکیں آئی ءَ منی گپ اش نہ کتگ۔ پمیشکا من پدا کمے زور ءَ وتی جست دوارگ کت، چی بوتگ زاناں تئی دست ءَ؟ انگت آئی ءَ پسو نہ دات۔ من گوں تو گپایاں۔ من سیمی رند ءَ گوں گیشتریں مستریں تواری ءَ جست کت، بلے آئی ءَ انگت ہم پسو نہ دات۔ بلے اے رندی گوں زار ءُ بے وتیگی ءَ منی نیمگ ءَ چارت ئے، پدا بے ہبر ءَ دیم دومی نیمگ ءَ کت، گوں سلامتیں دستاں وتی کوپگ ءِ چادرے شر کت ءُ گڈتگیں دست ءِ سرا نرم نرم ءَ دست ایر کنان گریوگ ءَ لگت ءُ چمی بسا چہ ڈن سک داتنت۔ آئی ءِ گریوگ ءِ سبب ءَ من پدا گوں آئی ءَ اے بابت ءَ جست نہ کت۔ وتی دست ءِ کتاب زرت وانگ ءَ لگتنت۔ بلے مزنیں کوشستی ءَ رند من ہم آ کتاب ءِ یک لبزے ونت کت نہ کت۔ منا آ کتاب ءِ ہرچ تاک ءِ سرا ہما بچک ءِ گڈتگیں دست گندگ ءَ ات۔ انچوش گوشئے آ کتاب ءِ تاک چو آدینک ءِ دروشم ءَ ترتگ اتنت ءُ آیانی تہا زرد ءُ گڈتگیں دستیں ہما بچک ءِ عکس درا بوتگ ات۔ گڑا من چہ تکانسری ءَ کتاب بند کت ءُ چم ہم مچ کتاں۔ ساعتی ءَ رند پکر ءُ سسا ءِ تہا ہما بچک ءِ عکس درا بوت۔ وہدے کہ کمے دیر ءَ رند چم پچ کتاں ءُ پشت ءَ چارت، داں عجب رنگیں ندارگے گنداں۔ آ توامیں بس ءِ تہا نندوکیں ءُ اوشتوکیں مردمانی یک یک دستے گڈگ بوتگ ات۔ توامیں مردماں اسپیتیں پٹی پتاتگ ات ءُ توامیں دستانی ٹپاں چہ ہون پٹگ ءَ ات۔ من پچ لرزتاں ءُ دومی نیمگ ءَ چارت۔ اودا آستونک برز کتگیں مردماں ترپوکیں زام گون ات ءُ آ بے گناہاں جنگ ءُ کشگ ءَ اتنت۔ آیانی زام ترپگ ءَ اتنت ءُ آیانی سراں چہ ہون رچگ ءَ ات۔ یک نیمگے گڈتگیں دست ءُ دومی نیمگ ءَ زامانی ترپوکی گوشئے چمانی روکاں برگ ءَ ات۔ زامانی توار ءَ چہ من وتی سر ہما سیٹ ءَ تکا دات ءُ چم پدا بند کتاں۔ بلے زامانی ءِ ترپوکی چمانی روکاں برگ ءَ ات ءُ دست بے اندازہ کپ بیان ءُ جالا کپگ ءَ اتنت۔ من ہما ساعت ءَ وتی دستانی نیمگ ءَ چارت ءُ ابکہ ءُ حیران بوتاں، چیا کہ ناں منی دست ءَ زامے است ات ءُ نئے کہ منی دست گڈگ بوتگ ات۔ زام گوں زاماں ڈوک ورگ ءَ اتنت۔ منا اے سما بئیگ ءَ ات کہ گوشئے بس چہ ہون ءَ چکار انت۔ کمے دیراں پد من ہنوش بئیگ ءَ لگتاں ءُ منی چم بند بئیگ ءَ لگتاں۔ پدا من دیست کہ من وتی جاگہ ءَ چہ پاد اتکگاں ءُ منی دست ءَ باریں چہ کجا زامے اتکگ۔ پدا منی ہما زامیں دست چست بوت ءُ ہما ساعت ءَ جال بوت۔ منی یک دستے منی دومی دست ءِ سرا کپت، بزاں من وتی دست وت گڈت۔ کمے دیراں پد وہدے من وتی ہما گڈتگیں دست چارت، داں آئی ءِ سرا ہم چو ہما بچک ءَ اسپیتیں پٹی یے بستگ ات کہ چرائی ءَ چہ پٹ پٹ ءَ ہون رچگ ءَ ات۔ ہما ساعت ءَ ترس ءُ بیم ءِ سارتی یے منی رگ ءُ بندانی تہا پترت ءُ من گوں زوراں کوکار کت، ڈرائیور، بس ءَ اوشتارین۔ ترا گوشاں نا، بس ءَ اوشتارین۔ منت۔ نی مئے دومی بار بزاں شعری بار انت۔ شعری بار ءَ چہ پیسر من وتی لہتے چندیں شعر دیوان ءَ ندر کناں۔ ہمے ہلک ءَ زمستان کئے، توئے ماتل، الا زانتا توئے مردم۔ ہمے ہلک ءَ زمستان کئے، توئے ماتل، دلا زانتا توئے مردم، تئی لوگ ءَ ہم ریگستان کئے، توئے ماتل، دلا زانتا توئے مردم۔ منا معلوم ءُ من سرپد، ہمے چندے قدم چست باں پدا گپ بی۔ بدی ءُ شری ای دستاں، بدی ءُ شری ای دستاں کئے، توئے ماتل، دلا زانتا توئے مردم۔ او چندے اردو ہم شعر ہم مرچی ہم دیوان ءَ ندر کنان ئے۔ تمہارے غم کے یہ پتھر، تمہارے غم کے یہ پتھر اٹھاتے جائیں گے، تمہارے غم کے یہ پتھر اٹھاتے جائیں گے، ہم اپنے شہر کے رستے بناتے جائیں گے۔ کسی نے کھینچی لکیریں ادھار سے لیکن، کسی نے کھینچی لکیریں ادھار سے لیکن، کسی نے تھامے ہیں رشتے نبھاتے جائیں گے۔ اجالے رکھے ہیں پلکوں تلے یقیں مانو، اجالے رکھے ہیں پلکوں تلے یقیں مانو، یہ رت جگے ہیں کہاں سر اٹھاتے جائیں گے۔ تمہارے غم کے یہ پتھر اٹھاتے جائیں گے، ہم اپنے شہر کے رستے بناتے جائیں گے۔ نی مئے اولی شاعر کہ من آئی نام ءَ توار پر جناں، آئی ءِ توار بجن سر من یک شعرے ہم آئی ءَ نذر کناں۔ یوں تو میں ہوں کسی بہتے ہوئے دریا کی طرح، تو اگر مجھ کو پکارو تو ٹھہر جاؤں گا۔ واجہ قدیر کلانچی۔ یک غزلے ندر انت پہ مبارک قاضی صاحب نام ءَ۔ وہدے ننداں ترا من بچاراں دل ءَ چے نبشتہ کناں۔ وہدے ننداں ترا من بچاراں دل ءَ چے نبشتہ کناں۔ ہچ نہ گنداں دل ءَ من بہاراں دل ءَ چے نبشتہ کناں۔ وہدے ننداں ترا من بچاراں دل ءَ چے نبشتہ کناں۔ ہچ نہ گنداں دل ءَ من بہاراں دل ءَ چے نبشتہ کناں۔ یات نئیلنت منا ساعتے پہ نندگ ءَ گوں زہیراں دل ءَ۔ یات نئیلنت منا ساعتے پہ نندگ ءَ گوں زہیراں دل ءَ۔ من ہوں جیڑاں مدام بے قراراں دل ءَ چے نبشتہ کناں۔ بس ابیتکیں وطن، بس ابیتکیں دمن، ہرکہ جیڑیت دل ءَ۔ بس ابیتکیں وطن، بس ابیتکیں دمن، ہرکہ جیڑیت دل ءَ۔ کئے شریدار بیت زہیر واراں دل ءَ چے نبشتہ کناں۔ من کہ رپتاں وتی کوہ ءُ ڈن ءُ ڈل ءَ حق ءَ من پچ گراں۔ من کہ رپتاں وتی کوہ ءُ ڈن ءُ ڈلاں حق ءَ من پچ گراں۔ بیا تو ہر جاہ بچار سرمچاراں دل ءَ چے نبشتہ کناں۔ اچ وتا مئیم نہ بیت گوات ءِ ہمراہی ءَ پیم نہ باں ایوک ءَ۔ اچ وتا مئیم نہ بیت گوات ءِ ہمراہی ءَ پیم نہ باں ایوک ءَ۔ من نہ گنداں ترا اچ وت گاراں دل ءَ چے نبشتہ کناں۔ در پہ در سنگتاں کس کس ءَ چو نہ کنت اے وڑا تو کتگ۔ در پہ در سنگتاں کس کس ءَ چو نہ کنت اے وڑا تو کتگ۔ برات برات ءِ قدیر ہون ہاراں دل ءَ چے نبشتہ کناں۔ منتوار۔ نی مئے دیمتر ءِ شاعر۔ تو وتی جند ءِ گندگ ءَ لوٹ ئے، دیدگاں چست بکن بچار منا۔ ولید مراد۔ گوات ءِ کشگ ءَ چہ پیش مرگ بے توار اتاں ءُ بے تواری ءِ گماں من چم بند کتاں وتی۔ بے تواری ءِ گماں من چم بند کتاں وتی، داں اوشکتگ آزمان کاگدے ءُ زمین ندی ءِ چارگ ءَ جاں ءُ نبشتہ انت کل نفس ذائقۃ الموت۔ ءُ یک غزلے۔ روہ زرد بہ بیت وہدے تئی رنگ ءِ اسارا، روہ زرد بہ بی وہدے تئی رنگ ءِ اسارا، بے وانکیا گوں کائے برے تو مئے قرارا۔ ءُ زر واب نگاہانی تہ ءَ گونڈو ءِ گژنا، زر واب نگاہانی تہ ءَ گونڈو ءِ گژنا، باریں کدی تو چیر دئے جند ءِ توارا۔ ءُ دنزانی منی دوستی ءَ دشت ءِ سپر زان، ءُ دنزانی منی دوستی ءَ دشت ءِ سپر زان، چون تاک کمالیں کہ وتی نشتگ ودارا۔ ءُ تہنائی ءِ بازارا منی درد ہزاراں، ءُ تہنائی ءِ بازارا منی درد ہزاراں، انگت شمئے سر ہوں نہ کپتگے دیارا۔ ءُ تہنائی ءِ بیما تو ولی دار مدے کہ، تہنائی ءِ بیما تو ولی دار مدے کہ، ہمراہیں مراد اے وڑیں مردمے مارا۔ منتوار۔ او اے شعر کہ ما گوشگ ءَ آں، شما وت بلکیں سرپد ئے کہ اے شعر کئی انت۔ زندگی جو بھی ہے، ہر شخص کی اپنی رائے، میں اگر جنگ لکھوں آپ محبت لکھنا۔ مئے دیمتریں شاعر کے ڈی نایاب۔ ہمارے بعد نہ جانے کبھی ہنسی ہوگی، ہمارے بعد نہ جانے کبھی ہنسی ہوگی، تمہارے یار کو چھوڑے ہوئے زمانہ ہوا۔ تمہاری اس ادا کو روح کی لہروں پہ رکھ کر، تمہاری اس ادا کو روح کی لہروں پہ رکھ کر، میں تیری عکس کو زندہ زمانوں میں تراشوں گا۔ کبھی واپس تمہارے گھر کی جانب لوٹ آؤں گا۔ کبھی چہروں کو پڑھ کر تنگ گلیوں سے میں گزروں گا۔ تمہارے در سے لے کر کچھ صدی کے فاصلے تک میں روزانہ تمہاری نام کی ایک ورد کر کے چند لمحوں کی خوشی کی دائمی سوغات سے خود کو نوازوں گا۔ مگر افسوس، تیری یاد کو ہم اب سہارا دے نہیں سکتے۔ تیری لرزش کے آگے تتلیاں بھی ڈر سی جاتی ہیں۔ بدن کی چاپ سے اریانیوں کا جنم ہوتی ہے تو روحیں کانپ اٹھتی ہیں۔ بتاؤ نا، بتاؤ نا، تمہاری زیست کی ان چند لمحوں میں سمندر کے کنارے وقفی حالت میں ذرا سی دیر ہونے پر پھسل کر ریت کی ٹیلوں میں گرتی تو مجھے آنکھوں سے تم بھی ڈھیر ساری دھمکیاں دیتی نظر آتی۔ قدیمی یاد تھے سارے، ستارے، چاند، دریا، سب تمہاری زلف کی زنجیر سے خود کو چھڑانے کی بہت ناکام کوشش میں کسی آہٹ کا بے حد منتظر ہوتے۔ ہوائیں اس بناوٹ سے تمہاری یاد دہانی کر کے گزرے تھے۔ ظہور موت سے پہلے تمہیں آنگن کے وحشت ناک لمحوں میں ہمارے آخری لمحات کا کچھ بندوبست کرنا ضروری ہے۔ میں صبح تک تلک تیری ہتھیلی پر حویلی کی سبھی آہٹ بھی رکھتا ہوں۔ مجھے اب بھی زمانے کی در و دیوار سے اکثر مسلتی خواب میں یا کہ جدائی کی گھڑی میں وقت کا احساس ہوتا ہے کہ ہم عمروں سے گزرے چند ساعت میں تمہاری یاد کی دہلیز سے آگے، تمہاری لمس کی خوشبو سے ہو کر، زندگی سے شرم کھا کر اور تمہاری عکس کی بے بس ارادوں سے، زمینی فاصلے وقفے زمانوں سے ہوئے سرشار پاگل یا دیوانہ یار پل بھر میں، کہ پل بھر میں کہیں ہم بستر ناموس سے یوں اٹھ کھڑے ہوتے ہی بالکل سامنے، پیچھے نہیں آگے، ہمارے در پہ ساری آہٹیں تکلیف دہ احساس میں زندہ کھڑے ہوتے۔ مگر افسوس ہے جاناں، میں پچھلے 10 برس سے بس تیری آہٹ کو ترسا ہوں، تیری آہٹ کو ترسا ہوں۔ شکریہ۔ مبارکاں بس دو جاہاں شواس، مسیت ءِ کشیا خمار جاہا۔ ہمے دیمترے شاعر فیض بھائیان۔ دروت و سلام کلیں دیوان سنگتاں۔ مدتی ءَ پد مرچی من درا بوتگاں۔ امید انت کہ شمارا منی اڈل داتگیں کسیں لبز درست باں۔ یک دستونکے۔ تژن و بہتام و کچلیں شگان سرا، تژن و بہتام و کچلیں شگان سرا، من زندگی ببا داتگ زبان سرا۔ من تلکے چیر کناں مہر جوان سرا، کپوتے بیئیت چنب بجنت دان سرا۔ ترا دلا منا زمانگا ریپیں، ہمک قصہ، ہمک واز و بیان سرا۔ تئی شیدائے دستا اے کار بوت کن بلکیں، چار استار بیاری پہ تو آزمان سرا۔ او پہ پیش دارگا ہلک مردمانی بلے، بزوا وتی برت ماں بان سرا۔ تئی مہر نادراہ اگاں بلوٹی دل، وتارا رہن کنت زرگرے دکان سرا۔ ہدائے اڈ داتگیں دنیا ءِ چہ رازی کہ سوال ایر منی گمان سرا۔ تئی جتائی ءِ گما چو شے مرید ءَ ماں، من نئیں داگ پرداشت وتی جان سرا۔ تئی لگوری ترا فیض نامدار نہ کاں، تئی لگوری ترا فیض نامدار نہ کاں، تئی دلیری ترا جنت تیر کمان سرا۔ تژن بہتام و کچلیں شگان سرا، من زندگی ببا داتگ زبان سرا۔ منت وار۔ الطاف، ما گوں نوبت عشقا اے پہمتا، گرماگ دراج باں و زمستان کسان باں۔ واجہ صدام الطاف۔ نوکیں نظمے، نظم نام درد۔ شامل۔ رگانی ہونا، درد ایشی نامے، رگانی ہونا زہیرانی باب مہر کتاں۔ رگانی ہونا زہیرانی باب مہر کتاں، زمزیراں دست سہر کتاں۔ اے سہری آلی ئیں درپانی تن ءَ زرد نہ کاں۔ من سہبیگینیں دریگا چہ رنگ ریچاناں، کسے نہ پرسی تئی دستاں یار سرد نہ کن۔ اے درپ ہالیاں ایشاں اگاں کسے پروشی، اے درپ ہالیاں ایشاں اگاں کسے پروشی، تہ آئی درد وتی لنککانی آٹی انت۔ من چوشیں مرداں وتی لوگ ءِ چارگ ءَ نئیلاں۔ زہیر ءِ باب ءِ رگانی سمارگ ءَ را مزاں، او ہون و تن ءِ سیالی ءَ را مزاں، اے کسہ ءَ را مزاں کہ زی ئیں ہور منی ساہگ ءِ دل ءَ کپتہ، بلے من تر نیاں۔ منی چراگ منی دیم ءِ رنگ ءَ گون نئیں، دریگ ءِ تالے ءَ ہچ چیز نمب ءَ گون نئیں۔ بچار، من تر نیاں۔ تئی چم ءِ ارس تئی رخسار ءِ سربرا ایراں، تئی گل سہراں۔ اے سہری ہالی ئیں درپانی تن ءَ زرد نہ کن۔ بچار، ادا اوں تر نیاں۔ من ہالیاں، منا پروشے تئی دست درد نہ کن۔ اگاں تئی دل نہ گوشی، منارا پر کن، تئی لنککانی تن پرشی۔ دگہ یک غزلے کہ یار، اے مرد ءِ عاجزی ءِ درد بے درمان شتہ۔ یار، اے مرد ءِ عاجزی ءِ درد بے درمان شتہ، تیرکماں بڈے کتا و پیشی ئیں گیراں شتہ۔ دل چراگے بات و لنٹانی سرا تئی ایر بات، کہ تئی بچکندگ ءِ آسانی ساہ ءَ مان شتہ۔ دل چراگے بات و لنٹانی سرا تئی ایر بات، کہ تئی بچکندگ ءِ آسانی ساہ ءَ مان شتہ۔ جیڑتہ اے زہیر مرگے بیتیں و بالا شتیں۔ بس ہمینچو جیڑگا چم پچ کتا چاراں شتا۔ جیڑتا اے زہیر مرگے بیتیں و بالا شتیں۔ بس ہمینچو جیڑگا چم پچ کتاں چاراں شتا۔ آشنائی بیت اے قصہ ءِ دریگاں پچ بکن۔ آشنائی بیت اے قصہ ءِ دریگاں پچ بکن، دمک شوراہاں ادا مردے گوں زمزیلاں شتا۔ آشنائی بیت اے قصہ ءِ دریگاں پچ بکن، دمک شوراہاں ادا مردے گوں زمزیلاں شتا۔ ہر کسے پرسی بگو بیگاہ ءِ زیبائی نئیں۔ ہر کسے پرسیت بگو بیگاہ ءِ زیبائی نئیں، کسی ءِ دستانی زردی ئیں منی چماں شتا۔ ہر کسے پرسی بگو بیگاہ ءِ زیبائی نئیں، کسی ءِ دستانی زردی ئیں منی چماں شتا۔ عشق ءِ تہنائی ءَ پد انچوش تازہ ہاں گوشے۔ عشق ءِ تہنائی ءَ پد انچوش تازہ ہاں گوشے، انی انی اشترا ایر اتکگ و پاداں شتا۔ او بس ہمے یکیں گپا خالد 5 سال زارتیں، آئی ءَ پاتوگ ءَ داتا، منگلات ءَ شپ چراگ واجہ خالد گمان۔ یک کسانیں نظمے، یہ عنوان یاد۔ کبھی وہ بھی زمانہ تھا، کبھی وہ بھی زمانہ تھا کہ کالج کی سیڑھیوں بیٹھ کر گھنٹوں کسی کو یاد کرتے تھے۔ کبھی وہ بھی زمانہ تھا کہ کالج کی سیڑھیوں بیٹھ کر گھنٹوں کسی کو یاد کرتے تھے۔ ابھی یہ بھی زمانہ ہے کہ کالج یاد آتا ہے۔ خواب تعبیر بناتے مجھے حیران کرتے۔ خواب تعبیر بناتے مجھے حیران کرتے، ہنس کے پھر چھوڑ کے جاتے مجھے حیران کرتے۔ یہ جو منظر ہے جہاں تیری مسلسل ہے کمی، یہ جو منظر ہے جہاں تیری مسلسل ہے کمی، میری نظروں سے ہٹاتے مجھے حیران کرتے۔ سات سر ویسے روایت سے سنے آئے ہیں، سات سر ویسے روایت سے سنے آئے ہیں، آٹھواں چھیڑ جاتے مجھے حیران کرتے۔ میرے خاموشی کے خانوں میں پڑے لمحوں کو، میری خاموشی کے خانوں میں پڑے لمحوں کو اپنی آواز سناتے مجھے حیران کرتے۔ میرا ایماں ہے، میرا ایماں ہے شریعت سے بڑا حکم نہیں۔ میرا ایماں ہے شریعت سے بڑا حکم نہیں۔ جان جاں خواب میں آتے مجھے حیران کرتے۔ میرا ایماں ہے شریعت سے بڑا حکم نہیں۔ جان جاں خواب میں آتے مجھے حیران کرتے۔ کتنے سالوں سے ہماں تخت نشیں ہجراں، کتنے سالوں سے ہماں تخت نشیں ہجراں، تم اسے وصل بناتے اور ویراں۔ درد زردا سمبہاں پمن بیا، درد زردا سمبہاں پمن بیا، ارس چماں شنگراں پمن بیا۔ واجہ اصغر ملنگ۔ السلام علیکم۔ کلاں پیش جیمز و دیوان ءَ سلام۔ پر ادب تہذیب ءَ منت واراں۔ یک نظمے کہ منی پیرک ءِ نام ءَ انت، واجہ حسن بخش۔ کسے نہ گنداں من، کسے نہ گنداں من پیما تئی مہربان۔ کسے نہ گنداں من پیما تئی مہربان، آ شادیں تئی ہبر بچکند گوں ہنر۔ گام گام ءَ تو منا ہمراہ کتا وتی۔ گنداں تئی اسا گڑیال ءَ دست ءَ من۔ گنداں تئی اسا گڑیال ءَ دست ءَ من، تئی چاہدرانی بو باسا من دنتلے۔ وشنود کناں وتا کوٹ ءِ ہبیر ءَ تئی، کسے نہ گنداں من پیما تئی مہربان۔ انگت کہ ہیراں تئی رشت ءُ کراہ ءُ لٹ۔ انگت کہ ہیراں تئی رشت ءُ کراہ ءُ لٹ۔ انگت توار انت تئی شاکار ءُ گل نگرے۔ انگت کہ ہیراں تئی رشت ءُ کراہ ءُ لٹ۔ انگت توار انت تئی شاکار ءُ گل نگرے۔ ارمان پدا تئی، ارمان پدا تئی دستاں گشوداں من۔ ارمان پدا تئی دستاں گشوداں من۔ تئی مسکراہاں دل گریت ءُ نساڑی دل۔ انگت منارا تئی دست ءِ سمار یاد۔ انگت منارا تئی وشیں توار یاد۔ انگت منارا تئی چمانی ہار یاد۔ انگت منا پہ تئی دل بے قرار یاد۔ کسے نہ گنداں من پیما تئی مہربان۔ منا سینکلے تو دات، منا دات تتکے۔ منا سینکلے تو دات، منا دات تتکے۔ پہ من نہ سگتا گرمیں تو گواتکے۔ منا سینکلے تو دات، منا دات تتکے، پہ من نہ سگتا گرمیں تو گواتکے۔ تو سازتاں منی گوازی ءُ تلک ہم۔ تو سازتاں منی گوازی ءُ تلک ہم۔ منی زند ءِ روچ ءُ شپ تئی داتگیں بہار۔ تئی سوج ءُ پنت ءَ من بے ہال نباں کدی۔ تئی سوج ءُ پنت ءَ من بے ہال نباں کدی۔ انگت ءُ اصغرا یاد کائے ہبری، یاد کائے ہبری، یاد کائے ہبری۔ واجہ شامل دیدگ۔ چاربندے کہ تمامیں شہر ءَ ازولاں اے دل گواہی دئے۔ تمامیں شہر ءَ اگولاں اے دل گواہی دئے۔ منا دریگ شمشتا کہ تو درائی دئے۔ تہاری ہون ءِ روانی ءِ ہاک ءَ زندگ کن۔ تہاری ہون ءِ روانی ءِ ہاک ءَ زندگ کن۔ تو پرچیا اے چراگاں روشنائی دئے؟ دگہ کپی غزل انت کہ چوشیں شریک کس ءَ نہ کن، ایوکیں روانی ءِ۔ شریک کس ءَ نہ کن، ایوکیں روانی ءِ۔ تو وہدے درپش دئے رد کپی جوانی۔ شریک کس ءَ نہ کن، ایوکیں روانی ءِ۔ تو وہدے درپش دئے رد کپی جوانی ءِ۔ نہ روچ جلگ ءِ پیم ءَ نہ شپ کئیت پما۔ نہ روچ جلگ ءِ پیم ءَ نہ شپ کئیت پما۔ مناں گوں سیل ءَ تا ارزانی ءِ گرانی۔ چو ترمپ جمراں یلداں زمین شوہازی۔ چو ترمپ جمراں یلداں زمین شوہازی۔ کسے کہ دور شتہ اے مہربانی۔ و من باز رندا اصل اے شعر تحریک ایشی کہ منیر صاحب باز گوشت کہ تئی شعر، گل صدر باز گوشت کہ زمانگ ءِ گلگ بلا منیر دامن ءَ تئی، شعر تئی زمینی آں، درد آسمانی۔ ہمے تسلسل ءَ کہ من باز رند ءَ ہمے ہلک ءُ کوچگاں دیستا۔ من باز رند ءَ ہمے ہلک ءُ کوچگاں دیستا۔ کیا چو گوشتہ تئی درد آسمانی؟ مرچی مئے دیوان ءِ پاگ واجہ او جیوز ءِ ڈپٹی آرگنائزر واجہ عارف نور، عارف نور ءَ گوں دزبندی انت کہ آ بئیت دیوان ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہاں درشان بکنت۔ واجہ عارف نور مروچی مئے دیوان ءِ پاگ واجہ۔ سلام پر دیوان۔ دیوان پیسر ما مروچی دیوان ءِ مہمان کا شانگے دیدگ دوران کہ ما گوشت پدا مرچی اتکا دیوان ساڑی بیت۔ چونیا شانگے دیدگ مدام مئے دیوان ساڑی، بلے مروچی ہاسیں مہمانانی بستار مئے نیاما موجود انت۔ اچھا، من شامی گوشتگ کہ ما چکیں مزنیں مردم نہ ایں کہ مارا اے شرف بخشگ بیت و دیوان ءِ ہاسیں مہمان ءِ بستار ءَ توار پر جنگ بیت۔ بلے چونیا جیوز ءِ مڈی منی ہیال ءَ شما گے، مئے دیوانانی تامدار کنگ، اے دیوان ءِ اے جہد ءَ دیما بروک شما گے۔ انچو کہ تو وت ہم ہمے گپ ءَ جنگ ءَ ات کہ تو اے صدام الطاف، صدام تحسین و اے دگہ ورنائیں سنگت کہ استاں، آ ہمدا چہ سکیا زرتگ ءُ سکتگ ءُ تربیت آیانی بیتگ و جیوز ءِ لائبریری ءَ چہ کتابے زرتگ ءَ کہ بی صاحب ءِ نام ءَ تو کہ آئی ءَ چہ چیزے نہ چیزے در برتگ ءُ سکتگ۔ تو اے اسٹیج ءَ یا کہ اے ڈانس ءِ دیما کہ ما اوشتاتگاں، منا یات کن 10 سال ءِ دوران کہ ادا استاد عبدالمجید گوادری ءَ بگر دانکہ روچ مروچی اے ورنا کہ مروچی ورناتریں شاعر قدیر کلاچی انت، آئی ءَ ادا کسانی ءُ مزنی چارگ نہ بیتگ۔ ادا ہر یکے ءَ شرپ اے بستار یا کہ حیثیت دئیگ بیتگ کہ آ بئیت وتی اظہار بہ کنت انت، کجام بھی دروشمے ءَ جاہ کت کنت، آ بہ کنت انت۔ تو انچو مئے کرا گوشنت کہ نزوریں یا کمزوریں مردم آ مزنیں بار پڈا زرت نہ کن و دیما شت نہ کنت۔ بلے جیوز سنگتانی ہما جہد انت کہ وتی نزوریں کوپگ ءَ 10 سال انت کہ اے دیوان ہمے رنگ ءَ دیما بران انت و شمئے درسیں ہمراہی ءَ اے دیوان دیما روگ ءَ انت و مئے جہد ہم ہمیش انت کہ ما اے تسلسل ءَ کہ یک تاریخ ءَ ما وتی دیوان ءَ کہ برجاہ داریں، مدام دائم ہمے وڑ ءَ دیما ببریں۔ و اے دیوان یا کہ اے دیوان کہ پشتا کہ یک کارے، یک کسانیں جہدے، کوششے بیت، مئے سنگتانی جہد، وتی سنگتانی کنٹریبیوشن یا کہ کمٹمنٹ تو گوشت کنیں کہ انگت تک جستیں اے جہد برجاہ انت۔ و انچیں ہم سنگت ہستاں چنائیں ہم ادارہ ءِ تہا کہ آ وہدے کاینت آ دل ءَ یک نیت ءَ کار کنگ ءِ ہما ہوپی ءَ واہگ بیت۔ بلے آ دائمی نہ بیت۔ وہدے ہمراہی ءَ جستیانی ہما ہوپ یا کہ واہگ تو گوشت کنئے نزور تک ہما نزوریں مردمے وڑا پدا جستیاں بار ءَ دیما برت نہ کننت و وت پشتا کنزنت۔ بلے دانکہ ما ہستیں، مئے ہمے جہد ہست انت، کوشش ہست انت کہ ما ہمے رنگ و داب ءَ اے دیوانانی سلسلہ ءَ دیما بہ بریں۔ گوستگیں روچ ءَ گوادر ءَ چو مزنیں ہورے ہارے بیتگ ءُ بازیں علاقہ ءَ جسے متاثر بیتگ، بلے منی نظر ءَ اگاں جسے یک چاگردی یا سوشل ادارہ کہ سک باز ڈسٹرب یا کہ متاثر بیتگ، آ جیوز بیتگ کہ انگت جسے آئی ءِ آثار جسے جیوز ءَ گندگ بنت۔ تو مستریں تاوان مارا کتابانی شکل ءَ بیتگ کہ مئے بازیں کتاب اے ہور ءَ جسے ضائع بیتگ کہ مارا نقصان بیتگ۔ بلے ہما بنداتی روچاں کسے اتکا جیوز سیل کتگ دیستی تو آئی ءَ بلکیں کہ دل ءَ ہمے گوشتگ کہ انی بلکیں جیوز ءِ اے سلسلہ ہمدا چہ پرشی ختم بی و دیما نہ رو۔ بلے آ روچاں چہ رند پدا مرچی ما جسیں وتی ہما محنت ءَ چہ اے درائیں چیز پدا یکجاہ کتگ انت و دیما روان انت۔ ما شمئے منتوار آں کہ شما اتکے اے دیم پہ درائیں دیوان ءَ کہ گوں مردم ہستاں، آئی ما منت ءَ گریں۔ و خاص کر ما نبیل زاہد صاحب کہ مئے جسیں مدام ردانکی بارہ ءَ وتی بارہ ءَ ہوار کنت، چندن ساچ و ایندگہ سنگت کہ ہست انت کہ آ کایاں مئے دیوان ءَ بہر زیراں و سلیمان ہاشم صاحب مدام مئے دیوان ءَ کئے جسے رپورٹنگ کنت و مئے دیوانانی حالاں دیما سر کنت۔